بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو مائی ولیج لائف۔ اڄ تہاکوں اساں ݙکھینے اپݨی کݨک گندم کوں، جیڑھا اساں پاݨی لاتے، کل ہوا تھوڑی جئی چل پئی ہے تے او ڈھٹی وی ہے تے او ݙسیسوں۔ تے ایندے علاوہ تہاکوں ݙسیسوں اساں کہ گندم دے وچ بیماری آئی پئی ہے، گندم دا سٹا سکدا پئے۔ اساں اپݨے زراعت آفیسر کولوں پچھیا، اوں ساکوں ݙسے پریشان تھیوݨ دی کئی ڳالھ کائنی، اے ہک کیڑا ہے، سپرے کرو، ختم تھی ویسی۔ تے او ہوندے بارے وی ݙسیندے ہیں تے اپݨی گندم ݙکھیندے ہیں۔ ساݙا گندم دا بیج ہے دلکش، تے او وی ݙکھیندے ہیں۔ اے تساں ݙیہدے پیو، اے ساݙی گندم ہے، ماشاءاللہ کل ایکوں پاݨی لڳے چوتھا۔ بیج دا ناں ہے دلکش، تھوڑا جیہا مکس وی ہے، کیونکہ ݙوجھے دفعہ کاشت تھیندا پئے، تھوڑا مکس تھی ڳئے۔ اے تساں ݙیہدے پیو سرکار، ساݙی گندم جیڑھی کل ڈھٹی ہے۔ پاݨی تھوڑا، ہوا ہئی کائنا، پاݨی لائے سے تھوڑا، ہوا بعد وچ گھل پئی ہے، جیندی وجہ توں ساݙی گندم ڈھٹی ہے۔ تھوڑی ٻہوں تاں ڈھاندیاں رہ ویندین، کیونکہ جیڑھا موسم بݨیا ودے، موسم ہوا دا ہے، ہوا، اے مہینہ ہوائیں چلدے نا، ایں واسطے اے جیڑھا اے ݙیہدے پیو ہوسو تساں۔ اے ݙیہدے پیو تساں جیڑھا نا ساݙی گندم دے کئی کئی سٹے جیڑھے نا سکدے ویندن۔ سکݨ دا مقصد اساں اپݨے زراعت آفیسر کنوں پچھے، اوں ݙسے کہ اے جیڑھی زمین ہے تساں دھان دی فصل یا تساں جیڑھا ہے نا اے اپݨا تھی ڳیا چاول رہیندو، اوندے وچ جیڑھا ہے نا اے کیڑا ہوندے تے جیڑھا نا او زمین وچ رہ ویندے اور اے تقریباً ایندی عمر ݙسیندا پئی کہ 20 توں 30 ݙینہہ دا ایندا حساب کتاب ہوندے۔ جیڑھا ایندے تنے کوں کھاوݨ دی کوشش، تنے کوں شروع کریندے، تلوں تلوں کھاوݨ شروع کریندے، او ظاہر ہے اوکوں پروٹین کائنی ملدی، پورے پودے کوں اتوں سکݨ پئے ویندے۔ ایندے وچ ایوریج گھٹ ہے، او آہدے سپرے نہ کرو، خیر کوئی نہیں تھیندا۔ تے ویسے ایندی سپرے ہوندی ہے، ایکوں کیڑے مار زہر نال جیڑھا نا ختم کر ݙتا ویندے۔ دلکش کوں تے گھنگرے کوں ایں سال جیڑھا ہے نا، رتڑی جیڑھا یلو لیف پتے جیڑھے ہوندن، او کائنی تھئی، گھٹ تھئی ہے، ٻہوں گھٹ تھئی ہے۔ باقی ساری ورائٹی کوں رتڑی لڳی ہے۔ اے ٻہوں ہی جیڑھی ہے نا چیکی مٹی ہے، جیندی وجہ توں پاݨی ایندے وچ کھڑ ویندے۔ پاݨی لاوݨ دے نال جیڑھا نا تقریباً 12 گھنٹے کم از کم ہک پاݨی کھڑ ویندے، جیندی وجہ توں اے کݨک دا تساں حال ݙیہدے پیو ڈھہ ڳئی ہے۔ اساں تاں آپے واری ݙٹھے جو پاݨی جیڑھے لائے سے، اوں ویلے ہوا کائنا ہئی، ݙوپہریں کوں ہوا گھل پئی ہے تے جیڑھا ہے نا جیندی وجہ توں ڈھہ پئی ہے۔ اے ݙیہدے پیو تساں مزید اے وی ݙیکھو کہ ساݙی گندم دے ٹوٹے ٹوٹے ڈھہ پن۔ بس اللہ رحمت کریسے مارکا۔ اے تساں ݙیہدے پیو، اے وی ٹوٹا ٹوٹا ڈھہ ڳئے۔